ካሁን በኋላ ይመጣል። ቤተ ክርስቲያን ውስጥ ከሆነ ቤተ ክርስቲያን ይመጣል። መሳሪያ ይዞ ከመሳሪያ ከያዘ ጋር ተቀላቅሎ የሚመጣ ህዝብ በለው ወጣት በለው ምን በለው ይመታል። አብሮ ቀልድ የለም። እዙይ ማይክሮፎን ሚዲያ እዩ። ጤና ሃበለይ ደሓን ደውዒልኩም ደሓን ደሓደርኩም ሰላም ሰላም መላዕ ዓለም ዘለኹም ሰማዕትና ሰላም ንኣኻትኩም ይኹን። ንዚ ቻናልና ማይክሮፎን ሚድያ ሓደሽቲ ዝኾንኩም ከዓመ እንቋዕ ደኽና መጻኹም እናበልና ናይ ኩሉ ሻዕመድ መፅቲ ናይዚ ቤተሰብና ኣካል ኮይንኩም ክትቅፅሉ ንሓተኩም። ሎሚ ከዓም ሰብስክራይብ ዘይግበርኩም ሰብስክራይብ ላይክ እና ሼር ምግባር ኣይትረስዑ እናበልና ነዘኻኽርኩም ሰማዕትና። እዙ ካበልና እምበኣርከስ ናፍቱ ዘዳለናዮ ሕፅር ሕፅር ዝበለ ዜናታት ክነህልፈኩም ሎሚ ንጅም ሎሚ እምበኣርከስ ዝበፅሐና ሓደ ዓብዪ ዝኾነ ኢንፎርሜሽን ኣሎ። እዚ ኢንፎርሜሽን ከዓ ካብ ኤና ረኺብናዮ ሩዋንዳ ኣብ ዝርከቡ ምንጭታትና ካብ ናይቲ ቤተ መንግስቲ ኣከባቢ ዝወፀ ዓብዪ ኣሕመድ ንሩዋንዳ መፅኡ እንታይ ከም ዝሓተተ ነጊሮምን ኣለው እንታይ እዩ ንሱ። ከም ትፈልጥዎ ሕዚ መስከረም ቃለ መሃላ ፈፂሙ ንሓሙሽተ ዓመት ጠቅላይ ሚኒስተር ኮይኑ ክቅፅል ድልት እዩ ዘለዎ። ሕዚ እውን ልቦ ይሞተን ምንም እንኳ ተዓዲ እናቐተላ እናተበተነ ርቂ ዓዲ ከዓመ ተቃወምቲ እናተሓመሰ እንትኾነ እውን ናናይ ዓለም መንግስታት ኩሉ ዝሓቀፈ ግዜያዊ መንግስቲ ክቋቋም ኣለዎ እምበር እንድሕር ከምኡ ዘይጌርካ እዛ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ክትፈርስ እያ ጭራሽ ኣይትርከብን እያ ኢሉ ዝኩለይ ማቅ እናተሓነቐ እናሃለወ እዚ እንታይ እዩ ዝደሊ ዘሎ ኢናጉሬሽን ወይ ከዓመ ናይ ስያሙኡ መዓልቲ ንሓሙሽተ ዓመት ዘገልግለሉ ብህዝቢ ተመሪፀ ኣሸኒፈ ስልጣን ሒዘ እየ ኢሉ ከኽብር እዩ ዝደሊ ዘሎ። ኣብዚ በዓሉ እዙ ከ ቶም ጎረባብቱ ኩሎም ክመፁሉ ይደሊ ኣሎ። እቲ ምሽጢር ዓብዪ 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 ምሽጢር ገይሩ ሒዝዎ ዘሎ ንዙ እዩ። ንሱ ቶም ጎረባብተይ መፅኦም ብትኽክለኛ ክል ፌር ኤንድ ስኩዌር ዝኾነ ውድድር ገይረ ኣሸኒፈ ብህዝቢት ዝተመረፅኩ ጠቅላይ ሚኒስተር እየ ንክብል ድልየት ስለ ዘለዎ ንካብ ሳውት ሱዳን፣ ኬንያ፣ ኡጋንዳ፣ ሩዋንዳ እዚ ከዓም ጅቡቲ ጎረቤት ዓድና ዘለዋ ብሙሉአን እንታይ እዩ ዝልምኖም ዘሎ ኣብታ በዓል ተረኸብሎ እዩ ዝብሎም ዘሎ። ኣብቲ በዓል ንሱ ምርካብ ማለት ከዓመ ናታቶም ናይቶም ህዝ ፀዋዕኹልኩም ዓድታት ስም እውን ዘጉድፍ እዩ ዝኸውን። ምክንያቱ ምስ ሰብኣይ እዙ ኩሎም ቶም ተቃወምቱ ኣሲሩ ኣወኽኒ እትይዎም ዝኒሄ ዓዲ ኣብ ዘየድሊ ውግእ ከፊቱ ንሓንቲ ናይ ኢትዮጵያ ክልል ዝኾነት ትግራይ ተፈላለዩ ናይ ወፃኢ ሓይልታት ኣምፅኡ ዝኩለይ በደልን መከራን ኣብፅሑ ህዚ ከዓምቲ ዓዲ ኣብ ክትፈርስ ረይረይ ትብለሉ ዘላ መፂኦም ንሳቶም ምስታፍ ማለት ዝገበርካዮ ኩሉ ጥፍኣት ንድግፎ ኢና ትኽክለኛ ሰብኻ ንኢትዮጵያ ህዝቢ ከዓም ትውክል ኢኻ ኣፍሪካ ሕብረት እውን ደጊፉ እኳ እኒሆ ኢጋድ እውን ክድግፈካ እዩ ዝኩለይ ነገር ንኽብሉሉ እዩ ዝደሊ ዘሎ። ንሳቶም ይቕበልዎ ድዮም ይቕበልዎን ህዚ ዝተፈለጠ ነገር የለን። ሕዚ ግን ብርግፀኝነት ወፅያ ዝኒሃ ትኽክለኛ ዝኾነት ኢንፎርሜሽን እያ። ንዑ ኣብታ በዓል ተረኸብሉ እዩ ካሊእ ናይ ጦር መሳርያ ደሊ እዩ ወታደራት ሃቡን ይኽብል እዩ ኣብኣ እንተሎ ተዓርቁ እውን ኢሉ እዩ። ብነገራችን ላይ እዚኣ እውን ትኽክለኛ ዝኾነት እያ። ኣተዓርቁኒ ኣነ ዕርቂ ክገብር እየ እንድሕር ተመሪቐ እንድሕር ታ ምርጫ ተኸቢራትለይ እንድሕር ጠቅላይ ሚኒስተር ኮይነ ብህዝቢ ተወከልኩ እየ ኢለ ንምዕትዕራቅ እውን ንኩሉ ነገር ንምግባር ይጠቕሚ እይልዎም እዮም ዝልውና ዘሎ። ግን ንሱ ትዋና ድሌቱ ግን እንታይ እዩ ንሳምስ ገበረ ኩሉ እቲ ህገ መንግስቲ ከምዘይነበረ ቀዲዱ ክድብርዮ እዩ ንዘለኣለም ከዓም ካፍቲ እናገፈፈ ምንኮይኑ ንሓፈሰም ይኹን ዕውርም ሓንካስም ይኹን ምንም ዘይኽእል ንኣርባዕተ መዓልቲ ከዳ ንቀይርካ ጠበንጃ ሂብካ እናሰደደ እዛ ዓዲ እናሓመሰ ክነብር እዩ ድልቱ ዝኒዮ። እዚ ናይ ዓብዪ ኣሕመድ ምሽጢር ዘጋለፀ ሓቂ ናረኺብና ዘለና ካበይ መፅና ካብ ሩዋንዳ ብእውነት እኒ ፖል ካጋሜ፣ ሙሴቬኒ ኬንያታ እዙይ ተቐቢሎም ናብ ኢትዮጵያ እንተመፅኦም ንኢትዮጵያ ህዝቢ ዘለዎ ምንዕቐት እዩ ዘርእየ ክብል። ምክንያቱም እቲ ህዝቢ ኣይመረፆን ሰብኣይ እዙ ባዕሉ ጎይዩ ባዕሉ ኣሸኒፉ ዝኒዮ ኣብ ምርጫ ዝተሳተፈ ብተገዲዱ ወይ ከዓመ ብዝኾነ ጉበቱ ይዎ እዩ። እቲ ዝበዝሕ 90% ህዝቢ ግን ኣይመረፆን እዩ ሰብኣይ እዙ ክመርፆ መይደልን ክምረፀሉ ዝኽእል ኳሊፊኬሽን ምንም ነገር የብሉን ሰብኣይ እዙ እና ናብዚኣ ኢዶም ተዘይእቱ ዝሐሸ እዩ። እዚኣ ከዓመ ብዓበየ ደረጃ ክነቃልሓ ክንዘራረበላ ዝግብአና እዩ እምበር ሰብኣይ እዙ ንዑ ኣብታ በዓለይ ተረኸቡለይ እዩ ዝብሎም ዘሎ እዮም ዝብሉና ዘለው። እስቲ እንታይ ከም ዝገብሩ ንሳቶም ሽዑኢና ንሪኦ። እዚ ግን ናብቲ ቅልፅፅል ዜና ክንሓልፍ ምሮ ብናይ ተጋዳላይ ጀነራል ሓየሎ ማርኣያ ሓወልቲ ዝምልከት እዩ። ከም ትፈልጥዎ ናይ ወለታ ሚሊተሪ ኣካዳሚ ጀነራል ሓየሎም ተባሂሉ ተሰይ ካብ ዝስየም ዳርጋ ናብ 20 ዕገለን ዓመት ኮይኑዎ ኣሎ ይመስለኒ። ንሱ ቀይሮም ኣለዉ ሓወልቲ እውን ኣብኡ ተተኺሉ ነይሩ ኣፍሪሶም ኣሎ ይበሃል ኣሎ እቲ ስም ቀይሮም ናይ ኢትዮጵያ ወታደራዊ ኣካዳሚ ተባሂሉ ንክፅዋዕ ገይሮም ኣሎ። ኣነ ሓንቲ ነገር ክብላ ዝደሊ ሓወልቲ ሓየሎ ማርኣያ ኣብ መሬት ጠጠው ዝብሎ ኣይኮነን ኣብ ልቢ ንሕድሕድና ተጋሩ ዝኮንና ኣብ ልብና ሓወልቲ ኣለዎ እዩ። ዝረአ ሓወልቲ ኣይኮነን ንወዲ ሰብ ዘድልዩ ታሪክካ ዝፀሓፍ ኣብ ርእሲ ሰብ ዝሓድር ታሪክ ሰሪሕካ እንተሓሊፍካ ሓወልትታት ኣየድልየካን እዩ። እቲ ህዝቢ ኩሉ ሓወልትካ እዩ እናዘከረካ እዩ ዝነብር። ኣብ ትግራይ ከዓመ ንድሕ ጠጠው ዝበለ ንድሕር ዘድሊ ኮይኑ ከዓመ ኣብ ኩለን ከተማታት ሓወልቲ ሓየሎም
ارعايا انت تتخلى ويكعم كلهم تم سوء زلون كلهم حيالهم رعايهم كلهم ملس زيناويهم كلهم جاقانو نعيم نانا ننحد حديو مقبل نابسيلان نقبلت زي تسوئتن او عودو ناتسقاش حز تسوئن كلهم جاقانو نعيم نانا نتقارو هيوتهم تازي تتكع هيوتهم هيوهم هيو من انا حرنتكم صنع زك على سوزلو سلازي حيالهم رعايهم سم تغيرة اي تغيرة حاولت فرسة أي فرسة بزي يقدس زي تسليت ناي تهزبنا ناي حدن حدن سفن تيكونا ناي تهزب خم هزبنا خطفو سطال عالو سطال عتناس لزغونو عاقمن تهيبوهم قزين تهيبنا يوم بوتان تهيبنا يوم انتايزة أكل كخدو خمس خقلو تريق وزن لهم يوم لازي نتنكر نلعل نود أيا شاما شاما النفتع اللي بعد نفسحيا يهزب لزلهم مانيات بسألاتنا توقحيفو زي يودا سراويتيهم زململو زلو بمهم المال انتغلنا هزن مسالي قلنا هلقو ناي امحارا خلل مراحي اقنيو تشاقر كل سف تمحاراي كاب شارشاي كفلي جميرو كشا انفرستي بروفيسر تلعال تعاتق ناي امحارا حلونا هزي اب ايدكا ازلا الوو منيو منم انتيسلتنا امسيو ناو حاو خطوهم تلعيل ايزني تاي قزيني هو ابي وسيدو خعلمهم انتاي تعليم كبوهم سلستر بعت معلتي ويك عامة كدان كي ربيكا تمن جاهبكا كيد تاتمن جاون تترخي بيا إلو خود أمي زدل زلوا زيهم زغور زلوا صلاتنا أو كل بوتاعي خام أو دبوب انتخد كاز جددئي من نحد حيد جزان نانقوحو من إسان تلو ناقددو ناقفو في يمزم سوهم زلوا سلذي جيزي انتهيبنا أيوم اتوق خنواح سلاز غنى جيزي خنوام أي بلنان كلنا بعاقمنا أوسا أزل لخام يخونا وعدوشتي بتخوئلو كم تعان توزول كوو كم مقبي مثال روج قولو مغلاو كلو تلعيلو تعاطيقو كواش عايز اللو هذا النزل له ندرف له نعل له جزي ايكونني داوم هذه تزلع على خستا يكونني مغنياتهم 67% نايم حارة خلل تتحيز يزنيو هذا عبي عوت ابدابات كاو غندر 3 كيلومتر رحيق اتقنا ابر غندر زلا كتما تتحيز ايات بهال زلا او بزح عتكن سنكن رغيوا ميز بهال زلا ازي كعام ان احنا طرح انت كنا فانا تلفزيون تيقرا يمكيرم نيرم دابات كحزي لي زاي تزاري وزني مكيرم نيرم تملي سوم تيلو مخم تحيزم وملو في ختمه قاتي ملو مالتي زيد فولطو ويخم سلازي غوندر صباح نغوت تحيزات تفعلت من مزغر منا نغير يكون دبار دارغا ابكو صر حيلتات من كل حال تقرا يا زلا فمو خاو حاليفم داباتيم قاتيم زنو كنحجز كن لنا زخل لي ترئي تسمع زي فلت مقوت ناي عفار تصاوي رم يزقاش يزلو اب عد محارا زلا خ ام قري اد كان اغر خان زبتخ اغر خا حنت مع ساعات وشت زسنت قر زلو وي ترتر لي زنقع اغر خا كن زي تصاوي رم يزقاش يزلو تم من اسات بنخلا كلنا نسرح لنا زي زلكم زلخو بر تم جغانن اما تري زي فلت تامر زخون ان عالم زدمم سرح يمسرح زلو تغراي حدا حيلهم حدا ملز زينا ويك عام حدا سم زي بلو وتادر طرح يكون زلوا لملم يمحصنا جغانو ياتولد فرح زبحال زي بلم كتغلص زي تخيل تالك يا عم كتغلص تناي تغراي حزبي صنعاتو طنكاريو حسكين كوي فتيكو عامر هرو تخافي لي زبلع بر انت نغر الى نافت زقصلك سوخو حلفي تيازانا اواش حراقه بيا كومبليتش بابور كم تتحزت نغرناكم نيرناينا زي قليل نغير يكونن انت وقرتي زيت زيت زارو كلها سلوت كون كوم لا سايلي افتات تقد مهز نبرت فيديو زاري بيني رغن حراغ بيا تطو كبل يكونن نير ناي بابور منجد تويل نير مقال درس كبصي تويل نير زرغم سبع زي مس مصاغن تطو بيلو لي تيغراي حاني قم قوتلو زي يغورو زي مكرو نغير يلن ببليون از قصر غنزو زوصو بابور حديدي منجد تطو بيلو زني بن سرحينا يغدي بي امحار عدان كدي بلناينا بزح بزح ودبا ماراج كرلو غراي تحداش ناي مسراق افريكا ريبابليك تكون تلا بزح أماراجات كلوا يعني بزحات فتو تخفطر لا يمشوا حيلها قل سمكاي هلو أنا هل دهننتنا بزفرت أما قل سمنا زولو زولو نقل ديكونا قل سمن تلي يكون تتأنكركا هزب خان تتحاورك كل إز فتوكا كل عين زبكا كل إز نيبكا نقولكم نفتز غصلي حلفكم سمعتنا أنا قنا وزيك سنواتكم يه جاو دحانو عالو دحان حدرو جاو